ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. تەخمىنەن 10غا يېقىن سوئال كەلگەن ماڭا قېرىنداشلىرىمىزدىن، بولۇپمۇ ئوقۇغۇچى ياشلاردىن. بۇ سوئالنىڭ ئىچىدىكى ئەڭ ئاخىرقى سوئال مېنىڭ بەك دىققىتىمنى تارتقان بىر سوئال بولدى. كۆپ باش قاتۇرغان ۋە ئويلانغان بىر مەسىلە. ئۇيغۇرلار ۋە ياكى شەرقىي تۈركىستانلىقلار دۆلەت قۇرالامدۇق؟ ھەقىقەتەن دۆلەت قۇرۇش ئىمكانىيىتىمىز بارمۇ، يوقمۇ؟ بۇ سوئالغا، ماڭا سورالغان سوئاللارغا مەندىن كۈتۈلگەن ئۈمىد شۇكى، بۇ سوئالغا ھېسسىياتىڭىزنى قاتماي، ھاياجانلانماي، بىر تارىخچى بولۇش سۈپىتىڭىز بىلەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بىر دۆلەت قۇرۇش ئىمكانىيىتى بارمۇ، يوقمۇ؟ بۇنى بىزگە راتسىيونەل بىر شەكىلدە، رېئال بىر شەكىلدە چۈشەندۈرۈڭ دېگەن سوئال بولدى. بۇ سوئالنى كۆرۈپ ھەقىقەتەن خوش بولدۇم. كۆپىنچە ئۇنىۋېرسىتېتنىڭكى دەسلەپكى سىنىپلىرىدا ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلار، بۇ سوئالنى سورىغان بالىلار. بۇ سوئالغا مەن ھەقىقەتەن سورالغان سوئالنىڭ ماھىيىتى ۋە خاراكتېرى بويىچە خەلقئارالىق مۇناسىۋەتلەر بىلىمى ۋە ياكى سىياسەت بىلىملىرى، باشقا خەلقئارانىڭ ئىقتىسادىي سىستېمىسى ۋە باشقا نۇقتىلاردىن تۇرۇپ جاۋاب بېرىشكە مېنىڭ سالاھىيىتىم توشمايدۇ. ئۇ جەھەتتە كۆپ بىلىم ساھىبى ئەمەسمەن. ئەمما تارىخ نۇقتىسىدىن بىر مىللەتنىڭ، بىر دۆلەتنىڭ ۋە ياكى بىر ئۇلۇسنىڭ قانداق قىلىپ دۆلەتلىشىشى، يەنى ئۇ خەلقنىڭ قانداق قىلىپ دۆلەتلىشىش مەسىلىسى، بۇ نۇقتىئىنەزەردىن تۇرۇپ قانداق مىللەت دۆلەت قۇرالايدۇ؟ تارىخىي نۇقتىدىن بۇ تامامەن كۈنىمىزنىڭ رېئال خەلقئارا مۇناسىۋەت نۇقتىسى، ئۇ كۆپىنچىسى تاشقى سەۋەبلەر. مەن بۇ يەردە كۆپىنچە بۇ ئىچكى سەۋەبتىن يولغا چىقىپ بۇ سوئالغا جاۋاب بەرمەكچى. يەنى مۇستەقىللىقىمىزنىڭكى قولغا كېلىشى ئەلۋەتتە ھەممىمىزنىڭ ئارزۇسى. پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقى مۇستەقىل بىر دۆلىتىدە ئەركىن، دېموكراتىك بىر ئۇسۇلدا ياشاش، ئۆزىنىڭكى ۋەتىنىنىڭ ئاسمىنىدا ئەركىن نەپەس ئېلىش، دۇنيانىڭ ئەڭ ھۆر، ئەركىن ئىنسانلىرى كەبى ھۆر ۋە ئەركىن ياشاش، بۇ پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، ھەتتا ۋە ھەتتا شەرقىي تۈركىستاندىكى جانلىق ۋە جانسىز پۈتۈن شەيئىلەرنىڭ ئورتاق بەلكىم ئارزۇسى بولۇشى مۇمكىن. ئەمما بۇ ئىش ئارزۇ بىلەن، ئۈمىد بىلەن ياكى تەمەننى بىلەن، شوئار بىلەن ۋە ياكى ۋارقىراپ جارقىراشلار بىلەن ھەل بولىدىغان مەسىلە ئەمەس. بۇنى بىز كۆپ كۆردۇق، قېرىنداشلار. يەنى كۈنلەرچە خىتايلارنى تىللىغىنىمىزغا ۋە ياكى كۈنلەرچە شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق دەپ ۋارقىرىغىنىمىزغا، شوئار توۋلىغىنىمىزغا بۇ مۇستەقىللىق ئۆز-ئۆزلۈكىدىن كەلمەيدۇ. بۇ ئەمدى، بۇ بىر رېئال بىر مەسىلە، بەك چوڭ بىر رېئاللىق بۇ. ھېچقانداق بىر دۆلەت ۋە ياكى بىر مىللەت مەجبۇر قالمىغان مۇددەتچە ئۆزى ئىشغال قىلىۋالغان بىر زېمىندىن تاشلاپ چىقىپ كەتمەيدۇ ئەمدى. بۇنىڭ چوقۇم مەجبۇر قېلىش كېرەك. مەجبۇرىيەتنىڭ ئىككى خىل بولىدۇ ئەمدى. بۇ بىرسى مەجبۇرىي ئەسكىرىي، سىياسىي، ئىقتىسادىي مەجبۇرىيەت سەۋەبىدىن بۇ يەرنى تاشلاپ بېرىشكە مەجبۇر بولۇش. ئىككىنچىسى ۋىجدانىي مەجبۇرىيەت جەھەتتىن ياكى شۇ ۋاقىتتىكى كونژۇنكتۇرنىڭكى، شۇ دەۋردىكى شارائىتنىڭكى بۇنىڭغا مەجبۇرلىشى قاتارلىق مەسىلە. بۇ ئىككىنچىسى بەك ئىمكانسىز. مۇنداق سېلىشتۇرساق بولىدۇ بۇ مەسىلىنى. مەسىلەن، ھىندىستاننىڭ ئەنگلىيەدىن ئايرىلىپ چىقىشى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ خىتايدىن ئايرىلىپ چىقىش مەسىلىسىنى ئازراق سېلىشتۇرۇپ باقساق، بۇ ئەنگلىيە بىلەن خىتاينىڭ ئوتتۇرىسىدىكى پەرقنى، ئىككىسىنى بىر-بىرىگە ياخشى، روشەن ھالدا سېلىشتۇرۇپ بېقىشقا توغرا كېلىدۇ. مەسىلەن، ئەنگلىيەنىڭكى ھىندىستاندىن چىقىپ كېتىشى بىر قوراللىق بىر ئەسكىرىي مۇجادىلە ياكى كۈرەش بىلەن ئىشقا ئاشقان بىر مەسىلە ئەمەس. ئاساسەن دېگۈدەك، گەندىنىڭ باشچىلىقىدىكى ھېلىقى ئاچلىق ئېلان قىلىش، ئولتۇرۇۋېلىش، باشقا نامايىش، ئۇ بۇ قاتارلىق سىياسىي ئاكتىۋىزم ۋە باشقىلار قوشۇلۇپ بولغان ئىش. ئەنگلىيە، مەسىلەن، بۇ يەردە بىر مەجبۇرىي زوراۋانلىق خاراكتېرلىك قوراللىق كۈچ ئىشلەتمەي، ئەنگلىيە بۇ يەرنى تاشلاپ بېرىپ چىقىپ كېتىگلىك. مەسىلەن، بۇنىڭ باشقا نۇرغۇن سەۋەبلىرى بار. ئىقتىسادىي، شۇ ۋاقىت ئەنگلىيەنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى مەغلۇبىيىتى، نۇرغۇن، نۇرغۇن سەۋەبلەرنى دېيىشىڭلار مۇمكىن ماڭا. ئەمما شەرقىي تۈركىستاندا بولسا گەندى قىلغاننى قىلايلى، مەسىلەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمما ئۇ يەردە قانداق بىر، قانلىق بىر شەكىلدە باستۇرۇلۇۋېتىدىغانلىقىنى بىز بىلىمىز. بۇ ئىككى كۈچنىڭ، ئىككى كۈلتۈرنىڭ، ئىككى ئىشغالچى كۈچنىڭ كۈلتۈرەل، سىياسىي، ئىقتىسادىي ئەنئەنىسىنىڭ ۋە باشقا نۇرغۇن تەرەپلەرنىڭ ئوتتۇرىسىدىكى چوڭ پەرقلىقلارنىڭ مەۋجۇتلۇقىنى كۆرسىتىپ بېرەلەيدۇ. ئەمدى بىر مىللەتنىڭ مۇستەقىل بولۇشى ئۈچۈن كېرەك بولغان ئىككى شەرت. مەن بايام دەپ ئۆتكەندەك، بىرى تاشقى شەرتلەر. بۇ تاشقى شەرتلەرنىڭ كۆپىنچىسى بىزنىڭ قولىمىزدا بولغان شەرتلەر ئەمەس. كۆپىنچىسى خەلقئارالىق چوڭ دۆلەتلەرنىڭكى خىتايلار بىلەن بولغان مۇناسىۋەتلىرى ۋە باشقا ئىقتىسادىي، سىياسىي، ئەسكىرىي دېگەندەك چوڭ-چوڭ مەسىلىلەرنىڭكى بىر شەكىلدە چۆگىلەپ، مەۋجۇت شەرتلەرنى، يەنى كونژۇنكتۇرنى شەكىللەندۈرۈش بىلەن بولىدۇ. بۇ تاشقى شەرت، تاشقى شارائىت يەنى. ئەمدى ئىككىنچىسى، مەن ئۈچۈن ئەڭ مۇھىم بولغىنى، مەنچە، تاشقى شەرتتىنمۇ بەكرەك ئىچكى شەرت. يەنى ئىچكى شەرت بۇ يەردە مەنچە ئەڭ ئاساسلىق ئوت ئالدۇرغۇچى، بۇنى قوزغاتقۇچى ۋە پۈتۈن دىنامىك ۋە مېخانىكنىڭكى ئەڭ ئاساسلىق قىسمى ئىچكى شەرت دەپ قارايمەن مەن. بىر تارىخچى بولۇش سۈپىتىم بىلەن. بۇنىڭغا قارشى تۇرۇشۇڭلار مۇمكىن. قارشى پىكىردىكىلەر ئەلۋەتتە بولۇشۇڭلار مۇمكىن. بىز ئاجىز، تاشقى كۈچنىڭ ياردىمى بولماي تۇرۇپ، ئەلۋەتتە، مېنىڭ بۇنىڭغا سۆزۈم يوق. تاشقى كۈچنىڭ ياردىمى بولماي تۇرۇپ، بۇ بولمايدۇ، ئۇنى تامام. ئۇنىڭدا مەسىلە يوق. چۈنكى بىز بۇ مەسىلىنى ئاكادېمىك جامىئەدە، ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا، دوستلىرىمىز بىلەن، خەلقئارالىق مۇناسىۋەت ئوقۇۋاتقان قېرىنداشلىرىمىز بىلەن، سىياسەت بىلىملىرى ئوقۇۋاتقان قېرىنداشلىرىمىز بىلەن، ئىقتىساد بىلىملىرى ئوقۇۋاتقانلار بىلەن ۋە باشقا ئۇستازلىرىمىز بىلەن بىر يەرگە كەلگەن ۋاقتىمىزدا دوپپىمىزنى ئۈستەلنىڭ ئۈستىگە قويۇپ قويۇپ بىر پاراڭلىشىپ باقايلى دەپ كۆپ پاراڭلاشقان مەسىلە. بۇ زادى بىز مۇستەقىل بولالامدۇق، بولالمامدۇق؟ كۆپىنچە ئاكادېمىسىيەن قېرىنداشلىرىمىزنىڭ ھېلىقى مەركەزلەشكەن نۇقتىسى تاشقى سەۋەب، يەنى تاشقى سەۋەب مۇھىم ھەرىكەتلەندۈرگۈچ رول ئوينايدۇ دەپ قارايدۇ كۆپىنچە قېرىنداشلىرىمىز. مەنمۇ بۇنىڭ ھەرىكەتلەندۈرگۈچ مۇھىم رول ئوينايدىغانلىقىغا قوشۇلىمەن، بۇنىڭدا مەسىلە يوق. ئەمما مەن بىزنىڭ ئاساسلىق مەسىلىمىزنىڭ ئىچكى مەسىلە، ئىچكى سەۋەبتىن سەۋەبلەنگەنلىكىنى، بىر تارىخچى بولۇش سۈپىتىم بىلەن بۇنى كۆرگەنلىكىمنى ئېيتالايمەن، قېرىنداشلار. شۇڭا مەن بۇ يەردە تىلغا ئېلىپ ئۆتمەكچى بولغان، يەنى مۇستەقىل بولالامدۇق مەسىلىسىگە جاۋاب بېرىش ئۈچۈن مەن سىلەرگە بۇ يەردە ھېسسىيات سېتىپ ياكى شوئار توۋلاپ، بىز مۇستەقىل بولىمىز، بىز بەك ئۇلۇغ مىللەت، بىز دۇنيانىڭ ئەڭ نوچى، دۇنيا دۆلەت قۇرغان شانلىق تارىخقا ئىگە مىللەت دەپ مەن بۇ يەردە سىلەرنىڭ ھېسسىياتىڭلارنى قوزغاتماقچى ئەمەس. مېنىڭ بەكرەك تۇرماقچى بولغان مەسىلە، ئەگەر بىز مەلۇم شەرتلەرنى ئورۇنلىساق، بۇ دۆلەت قۇرۇشنىڭكى كېرەكلىك شەرت ۋە شارائىتلىرىنى ئۆزىمىزدىكى ھازىرلىساق ۋە تەييار قىلساق، مۇستەقىل بولالايمىز. ئەگەر بۇنى ھازىرلىمىساق، مۇستەقىل بولالمايمىز، قېرىنداشلار. تاشقى شەرتتىن كېلىپ، نۇرغۇن نەرسىلەرنى ئوتتۇرىغا قويۇپ، بىزنى ئېلىپ، خىتايلارنى قوغلاپ چىقىرىپ، مانا دۆلىتىڭلار سىلەرنىڭ دېمەيدۇ ھېچكىم. ئۇنداق بىر نەرسە بولمايدۇ. ۋە ياكى سوۋېت ئىتتىپاقىنىڭ پارچىلىنىپ كەتكەن ئەھۋالىغا ئوخشاش تۇيۇقسىزلا بىر كۈنى قوپۇپ، سوۋېت ئىتتىپاقى پارچىلىنىپ، تالاغا چىقىپ مۇستەقىللىق ئېلان قىلغان ئادەم يوق بولۇپ قالىدىغان ئىشمۇ بولمايدۇ. ئەگەر ئۇنداق بولۇپ قالغان تەقدىردە بىزنىڭ بەك چوڭ تەلىيىمىز. يەنى بۇ ئىش، ئەمما تەلەي ئىش ئەمەس بۇ. بۇنى ھېچكىم ئالدىن ئالا كۆرۈپ، مۇنەججىملىك قىلىپ ياكى يۇلتۇزلارغا قاراپ پال سېلىپ تاپقىلى بولىدىغان مەسىلە ئەمەس. بۇ مەۋجۇت رېئال شەرت ۋە شارائىتلارنىڭ بۇ شەكىلدە ئىلگىرىلىشى بىلەن ئوتتۇرىغا چىقىدىغان بىر مەسىلە. بىز قايسى شەرتلەردە مۇستەقىل بولالايمىز، قايسى شەرتلەردە مۇستەقىللىقىمىزنى ئەبەدىيەن قولدىن بېرىپ قويىمىز دېگەن مەسىلە. قارىساڭلار، قېرىنداشلار، بىر دۆلەت قۇرۇلغان بولسا بىر يەردە، تارىختىن بۇيان بىر دۆلەت قۇرۇلغان بولسا ۋە ياكى بىر ئىمپېرىيە قۇرۇلغان بولسا، بۇنىڭ ئارقىسىدا ئىككى نەرسە بار، يەنى ئىككى ئاساسىي سەۋەب بار. بىرىنچىسى ئىدېئولوگىيەلىك يېڭىلىق. يەنى كەڭ كۆلەملىك بىر ئىدېئولوگىيەلىك ئىسلاھات ۋە كونىنى تامامەن چۈشۈرۈۋېتىپ، يېپيېڭى بىر رېفورم، ئىسلاھات بىلەن شۇ قەۋمنىڭ توپىنى مەلۇم كۈچكە، مەلۇم بىر نۇقتىغا، مەلۇم بىر نىشانغا قارىتا ئىلگىرىلىتىش. ئىككىنچىسى، ئەسكىرىي جەھەتتىن يېڭىلىق. يېڭى بىر نەرسە ئوتتۇرىغا قويالاش. بۇ ئەسكىرىي تېخنولوگىيە، بۇنىڭ ئىچىدە ئەسكەرلەرنىڭ تەشكىلاتلىنىش ئۇسۇلى، بۇنىڭ ئىچىدە ئاندىن ئەسكەرلەرنىڭكى بۇ ئىشقا نىسبەتەن مەنىۋى تەرەپتىن ئىنتىلىشى، بۇ ئايرىم بىر مەسىلە. بۇلارنىڭ ھەممىنى يىغىنچاقلاپ كەلسەك، دۆلەت ۋە ياكى ئىمپېرىيەلەر قۇرۇلغان ۋاقتىدا، بۇ ئىككى نەرسىنى تېگى-تەكتىدىن سۈرۈشتۈرۈپ كەلسەك، يەنى بىر ئىمپېرىيە ۋە ياكى بىر دۆلەت قانداق قۇرۇلدى دېگەننى تەتقىق قىلىپ كەلسەك، بۇنىڭ ئاستىغا كىرسەك، بۇ يەردە بىر ئاستىدا ئالدى بىلەن بىر مىللەت ئۇقۇمى، بىر مىللەتنىڭكى شەكىللىنىش جەريانى. بۇ بەلكىم ياۋروپادىكى رېنېسانستىن كېيىن شەكىللەنگەن بۇ ناتسىونالىزم بىلەن بەك ئالاقىدار بولماسلىقى مۇمكىن. بۇ ھەر يەرنىڭ مىللەت چۈشەنچىسى پەرقلىق بولىدۇ. بىر يەرنىڭ بىر يەرگە ئوخشىمايدۇ. بۇ ئۇلۇس، يەنى مېنىڭ دېمەكچى بولغىنىم ئۇلۇس مىللەتچىلىك مەسىلىسى ئەمەس. شۇنىڭغا ئوخشاپ كېتىدىغان شۇ رايوندىكى مەلۇم بىر ئېتنىك مەركەزىيەتتىن چىقىپ، بۇنى كېڭەيتىپ ماڭىدىغان بىر كۈچلۈك بىر ئېقىم. خۇددى مىسال بەرسەم، چىڭگىزخاننىڭكى موڭغۇلىيەنىڭ شىمالىدىن ناھايىتى ئاجىز بىر ئەھۋالدىن كۈچلىنىپ، دۇنيانىڭ ئەڭ چوڭ ئىمپېرىيەسىنى قۇرۇش تارىخى. مەسىلەن، چىڭگىزخاننىڭ ئۆزى كەلگەن، مەسىلەن، قەبىلىسى، ئەنئەنىسى كېلىۋاتقان ھېلىقى بۇ تارىختىكى بۇنىڭ كېلىش مەنبەسى، يەنى قەبىلىلىرىنىڭ مەنبەسىگە قارىساڭلار، چوڭ قەبىلىنىڭ مەنبەسىدىن كەلگىلىك. ئەمما چىڭگىزخاننىڭ ئاتىسى تۈگەپ كەتكەندىن كېيىن، ئۆلگەندىن كېيىن يەسۇگەي ئائىلىسى، پۈتۈن قېرىنداشلىرى، تۇغقانلىرى تەرىپىدىن تاشلىۋېتىلدى. مۇشۇ نېمىدىكى، موڭغۇلىيەنىڭكى شەرقىي شىمال تەرىپىدىكى بۇرخان قالدۇن دېگەن تاغقا يېقىن يەردە بۇلار ياشاغلىق ئائىلىسى بىلەن ئوۋچىلىق قىلىپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، چىڭگىزخان 12، 13 ياش، 14 ياش ۋاقىتلىرىدا، بىرسى كېلىپ، بۇ مۇشۇ بالا، مۇشۇ چىڭگىزخان، تېمۇچىن دۆلەت قۇرىدۇ، كەلگۈسىدە دۇنيانىڭ ئەڭ چوڭ ئىمپېرىيەسىنى مۇشۇ قۇرىدۇ دېسە، مەسىلەن، خىتاينىڭكى كۇڭزىنىڭ ئەڭ، كۇڭزىچىلىقنىڭ ئەڭ پېشۋاسىدىن بىر خىتايغا دېسە، ئۇ خىتاي كۈلىدۇ، مەسىلەن. بۇ نېمىدىن چىقمايدۇ، ئىشەنمەيدۇ. ھەرقانداق بىر ئادەم ئۇ ۋاقتىدا ئىشەنمەيدۇ. بۇ بالىدىن، بۇ تېمۇچىندىن دۇنيانىڭ ئەڭ چوڭ ئىمپېرىيەسىنىڭ ئىمپېراتورىنىڭ چىقىشىنى ھېچكىم ئىشەنمەيدۇ. ئەمما چىقتى. ئەمما قانداق چىقتى مەسىلىسى؟ قانداق چىقتى بۇ ئىمپېرىيە، بۇ ئىمپېراتورلۇق؟ قانداق چىقتى دېگەن مەسىلىدە بۇ شۇنداق چىقىدۇ. چىڭگىزخان موڭغۇللارنىڭ پۈتۈن قەبىلىچىلىكىنى يەر بىلەن يەكسان قىلىۋېتىدۇ. بىرىنچى مەسىلە. قەبىلىچىلىكنى يەر بىلەن يەكسان قىلىپ، بىر موڭغۇل مىللىتىنى شەكىللەندۈرىدۇ. يەنى موڭغۇل دېگەن نام ئاستىدا خۇشامەتچىلىك، قەبىلىچىلىك، بىر-بىرىگە تۇغقاندارچىلىق مۇناسىۋىتى بىلەن ھىيېرارشىك سىستېمىنىڭ شەكىللەندۈرۈلگەن ئەھۋاللىرىنى تامامەن ئوتتۇرىدىن قالدۇرۇۋېتىدۇ. ئىككىنچىسى، قەدىمكى ئۇسۇل بويىچە ئەسكەرلەرنىڭ تەشكىلاتلىنىشىنى قەبىلىۋى ئۇسۇلدىن تەشكىلاتلىنىشتىن، بۇنى ئونلۇق سىستېما بويىچە ئەسكەرلىرىنى 10، 10، 10دىن بۆلۈپ، قەدىمكى تۈرك ئۇسۇلى بويىچە ئەسكەرلىرىنى ئونلۇق سىستېما، ئون بېشى، يۈز بېشى، مىڭ بېشى، 10,000 كىشىلىك شەكىلدە يېڭىدىن تەشكىلاتلىنىدۇ. ئەسكەرلىرىنى يېڭىدىن تەشكىلات ھالىتىگە ئەكېلىدۇ. ۋە بۇرۇن قەبىلىلەر ئۆزىنىڭ ئەسكەرلىرىنى چىقارغان ۋاقتىدا، بۇ يەردە مانداق بىر ئۇرۇش جەريانىدا قەبىلىنىڭ رەئىسى ئۆلسە ياكى قەبىلىنىڭ قوماندانى ئۆلسە، ئەسكەرلەر تارقىلىپ كېتىدىغان ئەھۋال بەك ئېغىر بۇ ئۇرۇش جەريانلىرىدا. يېڭىدىن بىر ئەسكىرىي تۈزۈم ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا قانداق بولدى دېگەندە، يېڭىدىن بىر ئەسكىرىي تۈزۈم بۇ تۇغقاندارچىلىق بىلەن ئورنىتىلغان بىر سىستېما بىلەن ئەمەس، بۇ رەسمىي دۆلەت قوشۇنلىرىنىڭ قوماندان، ئەسكەر ئوتتۇرىسىدىكى بىر زەنجىر ھالقىسىدىن ھېلىقى تەركىب تاپقان بىر مېخانىزما، يەنى. قوماندانلىق قەدەم سىستېمىسى دېسەك بولىدۇ بۇنى. يەنى قوماندانلارنىڭ ئەڭ ئۈست قەدىمىدىن ئەڭ ئاست قەدىمىگىچە، مەسىلەن، 10,000 كىشىلىك قوشۇن بولسا، تۈمەن بولسا، بۇ تۈمەندىن مىڭ بېشى، يۈز بېشى، ئون بېشى، ئاندىن كېيىن ئەسكەر. بۇلار بىر-بىرىگە بۇ شەكىلدە باغلىنىپ ماڭىدۇ. بۇنداق باغلىنىپ ماڭغان ۋاقتىدا، ئەسكەرلەرنىڭكى ئۆزىنىڭ قوماندانىغا بولغان ساداقىتى، ئەسكەرلەرنىڭ ئۆزئارا تۇغقاندارچىلىق مۇناسىۋىتىدىن ئەمەس، بىر ئۇلۇس دۆلىتىنىڭ، يەنى بۇ ئۇلۇس ئىسمىمۇ دەل شۇ موڭغۇللارنىڭ دەۋرىدە ئەڭ كۆپ ئىشلىتىلگەن بىر ئىسىم. موڭغۇللار ئىمپېرىيەنى قۇرغاندىن كېيىن قويغان ئىسمى كەمەكۈ يەكە موڭغۇل ئۇلۇس. يەنى بۈيۈك موڭغۇل دۆلىتى دېگەن گەپ. يەنى كەمەكۈ يەكە موڭغۇل ئۇلۇس دېگىنى. ئۇنىڭ كەينىدىن يۈەن سۇلالىسى قۇرغان ۋاقىتتا دەيۈەن يەكە كەمەكۈ موڭغۇل ئۇلۇس. يەنى دەيۈەن دېگەن گەپنىڭ خىتايچىسىنى دايۈەن دەپ تەرجىمە قىلىپ، بۇ يۈەن سۇلالىسى ئىسمىنى موڭغۇلچىدىن مانا ئېلىغلىق بۇ ئىسىمنى. ئەسلى ئىسىم دەيۈەن. يەنى بۈيۈك، چوڭ دېگەن گەپ. دايۈەن دېگەن كەلىمىنىڭ مەنىسى بۇ، دەيۈەن. يەنى بىر ئىمپېرىيە مۇشۇنداق قۇرۇلدى. يەنى يېڭىلىقتىن قۇرۇلدى. ئاندىن ئىككىنچى ئەسكىرىي يېڭىلىقتىن چىڭگىزخان شەھەر سېپىللىرىنى ئېلىش جەريانىدا بۇرۇنقى ئوخشاش شەھەرنى قورشاپ، ئاتلىق قوشۇنلار بىلەن ئوق ئېتىپ ئېلىشنىڭ ئورنىغا، بۇ بىزنىڭ قەدىمكى كىتابلاردا كۆپ چىقىدىغان مانجىنىك دەيدىغان بىر نەرسە بار. تاشنى ئىچىگە ئېلىپ، نېمە بىلەن سوزۇپ قويۇپ بېرىدىغان ياكى چۆگىلىتىپ، چاقپەلەككە ئوخشاش چۆگىلىتىپ ئاتىدىغان، ئۈستىگە تاش سېلىپ ئاتىدىغان بىر ئۇرۇش قورالى، يەنى مانجىنىك. نېمىنىڭكى، زەمبىرەكنىڭكى ئەڭ ئىپتىدائىي شەكلى ياكى بىر خىل ئۇرۇش ئۇسۇلى دېسەك بولىدۇ. يەنى شەھەر سېپىللىرىنى ئېلىش ئۈچۈن ئىشلىتىلىدىغان بىر ئۇرۇش ماشىنىسى دەيلى. ئۇرۇش ماشىنىسى. بۇنى ئىشلىتىپ، خارەزمشاھلارنى ھەممىنى يېڭىدۇ. ئانا موڭغۇل ئەسكەرلىرىگە نېمە ئۈچۈن باشقا دۆلەتنىڭ ئەسكەرلىرى تەڭ كېلەلمەيدۇ دېگەندە، بۇلارنىڭكى بىر-بىرىگە بولغان باغلىنىشلىق، دۆلەتكە بولغان ساداقەتمەنلىك، ئاندىن كېيىن بۇ ئىيېرارخىك سىستېمىنىڭكى، ئەسكىرىي ئىنتىزامنىڭ ئىنتايىن كۈچلۈك بولۇشى. بۇ. ئەمدى نېمىشقا بۇنى يەنە قىلىپ، يەنە نېمە دەپ چىڭگىزخاننىڭكى ۋاقتىغا كەتتىڭ دەپ سورىساڭلار، قېرىنداشلار. بىر دۆلەت قۇرۇش ئۈچۈن چوقۇم ۋە چوقۇم بىر بۇرۇن دۆلەت قۇرۇپ باققان بولۇش كېرەك دەيدىغان بىر قائىدە ۋە نىزام يوق. ئەمما شەرت ۋە شارائىت شۇ دۆلەت قۇرۇش شەرتىگە ئەكەپ بولغان مىللەتلەرنىڭكى بىر قېتىم دۆلەت قۇرۇش تەجرىبىسى بولغاندىن كېيىن قايتا-قايتا دۆلەت قۇرۇش ئىمكانى تېخىمۇ تېزلىشىدۇ. چۈنكى مىللەتنىڭ ئۆزىنىڭ خاتىرىسىدا، ھافىزاسىدا، مېڭىسىدە يا دۆلەتنىڭكى بىر نەسىلدىن نەسىلگە داۋاملىشىپ كېلىدىغان بىر مېڭىسىدە، ئەقلىدە، خاتىرىسىدا بۇ دۆلەتنىڭكى زېھنى قالىدۇ بۇ يەردە. بىر دۆلەتنىڭ زېھنى قالىدۇ. بىزدىمۇ قېلىغلىق. شۇڭا ئەسلى بىزنىڭكى دۆلەت قۇرۇش ئىدېئولوگىيىسىگە بولغان تەلپۈنۈشىمىز، بۇنىڭغا قارىتا ئۆزىمىزنى ئۇرۇشىمىز بۇنىڭغا. بۇنىڭ سەۋەبى ئاساسەن بىزنىڭ بۇ تارىخىي ھافىزامىزدىكى، تا بىزنىڭ ئاشۇ رىۋايەتلەردە، نۇرغۇن-نۇرغۇن داستانلاردا بىزنىڭ قەھرىمانلىرىمىز كىم ئۇ دېگەندە، شۇ دۆلەت قۇرغۇچىلار، شۇ ئوغۇزخان كىم ئۇ؟ شۇ دۆلەت، چوڭ بىر دۆلەت قۇرغۇچى بىر شەخس يەنى. ئۇ مەسىلەن، تارىختىكى قايسى بىر شەخس بولۇشىدىن قەتئىينەزەر، مەلۇم بىر شەخسنىڭ ئىش ئىزلىرىدىن ئوتتۇرىغا چىققان بىر رىۋايەت. كېيىن ئاندىن باشقا ۋېرسىيونلىرى بىلەن قېتىلغان رىۋايەتلەر. چىن تۆمۈر باتۇردىكى ئەمەلىيەتتە چىن تۆمۈرمۇ يەنە تارىختىكى شەرقىي چاغاتاي خانلىقىنىڭ خاقانى ئۈۋەيسخاننىڭ ھېكايىسىگە بەك ئوخشايدۇ، مەسىلەن. ئۈۋەيسخاننىڭ سىڭلىسىنىڭ ئىسمى مەختۇمسۇلا. موڭغۇللار بىلەن 61 قېتىمغا يېقىن ئۇرۇشۇپ، مەغلۇپ بولۇپ، سىڭلىسىنى بېرىشكە مەجبۇر بولىدۇ مەختۇمسۇلانى. بۇ بەك ئوخشايدۇ، مەسىلەن، ئۇمۇ بىر دۆلەت قۇرغۇچىنىڭ ھېكايىسى. شۇنىڭغا ئوخشاش بىزنىڭ قەھرىمانلىق ھېكايىلىرىمىزدىكى، داستانلىرىمىزدىكى پۈتۈن نەرسىلەر ئەمەلىيەتتە نېمە دېگەندە بىر سىياسىي بىر نەرسىلەر. بىر سىياسىي بىر كۈرەش، سىياسىي بىر مۇستەقىللىققا، ئەركىنلىككە ئىنتىلىش مەسىلىسى. ئەمدى ئەركىنلىككە ئىنتىلىش مەسىلىسى بىلەن دۆلەت قۇرۇش مەسىلىسى ئوتتۇرىسىدا بىر ئازراق پەرق بار. بۇ يەردە ئازراق بىر پەرق چىقىدۇ تارىختا. چۈنكى دۆلەت قۇرۇش مەسىلىسى باشتىن ئاياق ئىنتايىن مۇستەھكەم بىر ئىرادە ۋە بىر بىلىنچ، زېھىندە بىر بىلىنچ تەلەپ قىلىدىغان بىر نەرسە. دۆلەت قۇرۇش ئىدىيەسى ئىنتايىن كۈچلۈك بىر ئىرادە ۋە ئىنتايىن كۈچلۈك بىر بىلىنچ بولۇشى كېرەك. بۇنىڭدا ھېچبىر نەرسىگە باش ئەگمەيدۇ بۇ دۆلەت قۇرغانلار. دۆلەت قۇرماقچى بولغانلار ھېچبىر نەرسىگە باش ئەگمەيدۇ. ئۇنى قىلالامدىم، قىلالمامدىم دەپ ھېسابلاپمۇ ئولتۇرمايدۇ. قوماندانلار، ئەگەر بىر دۆلەتنىڭ قوماندانى بولسا، بۇ قوماندان بۇ ئۇرۇشقا كىرىپ يېڭىلىپ قالسام نېمە بولىدۇ دەپ ئويلىمايدۇ. ئۇ ئۇرۇشقا كىرىدۇ ۋە ئۇرۇشنى يەڭسە، بۇ دۆلەتنى قۇرىدۇ، يېڭىلسە، قايتىدىن تىرىلىپ چىقىدىغان بىر روھنى قالدۇرۇپ قويىدىغان گەپ ئارقىسىدا بۇ قوماندانلار. يەنى شۇڭا دۆلەتنىڭكى ئاجىز بولۇپ، ئاجىز بىر دۆلەتنىڭمۇ كۈچلۈك بىر دۆلەت قارشىسىدا كېلىپ ئۇرۇش قىلىشىنىڭ سەۋەبى بۇ. بىر چوڭ بىر دۆلەت كېلىپ، كىچىك بىر دۆلەتنى بېسىۋالىدۇ، ئۇ ئېنىق. ئەمما نېمىشقا بۇ دۆلەت قارشى تۇرىدۇ ئۇ چوڭ دۆلەتكە دېگەندە، بۇ دۆلەت چۈنكى. دۆلەت ئۇ قارشى تەرەپتىكى دۈشمەننىڭ ئاجىزلىقى، كۈچلۈكلۈكى، ئۇنىڭ بىلەن، بۇنىڭ بىلەن ھېسابلىشىپ ئولتۇرمايدۇ بۇلار. ئەگەر دۆلەتنىڭكى، يەنى بەكاسى، يەنى دۆلەتنىڭ مەۋجۇدىيىتى، داۋاملىقلىقى، داۋام بولۇشى، دۆلەتنىڭكى ئاياقتا تۇرۇشى تەھدىتكە ئۇچرىغان ئەھۋال ئاستىدا، بۇ دۆلەت چوقۇم پۈتۈن ۋۇجۇدى ۋە بارلىقى بىلەن بۇ قارشى تەرەپ دۈشمەنگە ھۇجۇم قىلىدۇ ياكى ئۆزىنى قوغدايدۇ دېگەن گەپ. بۇ خۇددى بىر ھايۋانلار توپىغا ھۇجۇم قىلىۋاتىدۇ، ھايۋانلارنىڭ ئۆزىنى قوغدىشىغا ئوخشاپ كېتىدىغان بىر مەسىلە ھېساب. چۈنكى جان مەسىلىسى بار بۇ يەردە. دۆلەتنىڭ ئابرۇيى، ئىززەت ۋە ئابرۇيى، نومۇس مەسىلىسى بار بۇ يەردە. ئەڭ تەبىئىي بىر نەرسە، يەنى بۇ تەبىئىيلىك ئىنتايىن كۈچلۈك بىر تەبىئىيلىك، يەنى. بۇنىڭغا باش ئېگىش ئەسلى خاتا بولغان نەرسە نېمە دېگەندە، بۇ يەردە بۇنىڭغا باش ئېگىش مەسىلىسى. ئەگەر بۇنىڭغا بىر ئەسكىرىي قوماندان باش ئەگكەن بولسا، ئۇنىڭ دۆلەت قۇرۇش ئىدىيەسى زەئىپ ياكى ئىشەنچىسى يوق دېگەن گەپ. شۇڭا بىزنىڭ دۆلەت قۇرۇش، قۇرالماسلىقىمىز تامامەن، مەنچە، ئىچكى سەۋەب تۈپەيلىدىن، يەنى تاشقى سەۋەب تۈپەيلىدىن قۇرالمىساق، ئۇ چوڭ بىر مەسىلە ئەمەس، مەنچە. ئەمما ئاساس مەسىلە نېمە دېگەندە، ئىچكى سەۋەب تۈپەيلىدىن دۆلەت قۇرالمىساق، بۇ دۆلەتنى قۇرۇشىمىز تېخىمۇ تەس توختايدۇ. مېنىڭ بۇ يەردە دېمەكچى بولغان مەسىلەم بۇ. يەنى بىز دۆلەتنى ئىچكى سەۋەبتىن، كۆپىنچە دۆلەتلىرىمىزنى تاشقى كۈچلەر، مەسىلەن، سوۋېت ئىتتىپاقى يىمىرىۋەتكەن بولسۇن ۋە ياكى باشقا سەۋەبلەر بولسۇن، ئەمەلىيەتتە نېمە دېگەندە، تۈپ يىلتىزى، مەركىزىي نۇقتىسى نېمە دېگەندە، بۇنى ئۆزىمىزگە ئۆزىمىز قويىدىغان سوئالىمىز، ئىچكى جەھەتتىن بۇنىڭغا ھازىرلىقنىڭ يېتەرسىز بولۇشى ۋە ئىچكى جەھەتتىكى بەزى مەسىلىلەرنىڭ ھەل بولۇنماسلىق مەسىلىسى. بۇ بەك مۇھىم مەسىلە بۇ. بۇنىڭدا دۆلەتنى، مىللەتنى شەكىللەندۈرىدىغان بۇ بىر روھ، يەنى بۇ ھافىزا، دۆلەتنىڭ ھافىزاسى ۋە بۇنىڭغا مەيلى نېمە بولسا بولسۇن، بۇنى قىلالامدىم، قىلالمامدىم، ئېتەلەمدىم، ئېتەلمەمدىم، بەك كۈچلۈك. بۇنىڭ ھېساب كىتابى قىلىنمايدۇ بۇ يەردە. بۇنىڭ ھېساب كىتابى جەڭ مەيدانىدا قانداق تەدبىر ۋە ئىستراتېگىيە قوللىنىش جەريانىدا بۇ قىلىنىدۇ. بۇنىڭغا مۇنداق دېيىشىڭلار مۇمكىن. مەسىلەن، بۇ سوئال سورالغان ۋاقىتتا دېيىلگەن يەنە بىر نەرسە، بىز مۇستەقىل بولالمايدىغان ھالىمىزغا، يەنى ماڭا كەلگەن سوئال، بىز نېمە ئۈچۈن بۇ مۇستەقىللىق شوئارىدىن ۋاز كېچىپ، ھازىر ھېچ بولمىغاندا مۇشۇ لاگېرلارنىڭ تاقىلىشى، ھازىرقى مۇشۇ ئەھۋالنىڭ ئۆزگەرتىلىشى ئۈچۈن كۈرەش قىلساق بولمامدۇ؟ بولمايدۇ، قېرىنداشلار، يەنى. بۇ ئۇنداق بولمايدۇ بۇ ئىش. بۇ ئۇنداق بولمايدۇ. نېمە دېگەن گەپ بۇ لاگېرلارنى تاقاش؟ بۇنى بىر ئەستايىدىل ئويلاپ بېقىشىڭلار كېرەك. لاگېرلارنى تاقاش، ئاپتونومىيە ۋە سائىرە ئۇ بۇ دېگەندەك گەپلەرنى دەيسىلەر، مەسىلەن. نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى بۇ قانداق بولسا بولىدۇ بۇ؟ يەنى بىر چوڭ قىرغىنچىلىق بولغان بىر ۋەتەندە، يەنى بىر جۇغراپىيەدە بۇ ئىش قانداق قىلىپ كەينىگە يانىدۇ؟ يەنى بىر كەڭ كۆلەملىك بىر قىرغىنچىلىققا ئۇچراپ كەتتۇق. شۇنداقمۇ ئۇيغۇرلار؟ 2017-يىلدىن بۇيان كەڭ كۆلەملىك قىرغىنچىلىققا ئۇچراپ كەتتۇق. قاراڭ، خىتايلار بۇ قىرغىنچىلىقنى بىلىپ قىلغىلىق، يەنى بۇ بىلمەي قىلىپ قالغان مەسىلە ئەمەس، بۇ ئۇزۇن مۇددەتلىك پىلاننىڭ ئىشى. قانداق قىلىپ بۇ قىرغىنچىلىقنى توختىتىپ خىتايلار نۇرغۇن، نۇرغۇن، يەنى تارىخىمىزدىكى، مۇنداقچە ئېلىپ ئېيتقاندا، دۇنيا تارىخىدىكى بىر ئاجايىپ قورقۇنچلۇق بىر قىرغىنچىلىق بۇ. بىز بۇ قىرغىنچىلىقنىڭ قاق ئوتتۇرىسىدا ياشاۋاتىمىز، بىلەمسىلەر؟ قاق ئوتتۇرىسىدا ياشاۋاتىمىز. ۋىجدانىمىزنىڭ، يەنى ۋىجدانىمىزنىڭ ئەڭ چوڭ سوئال سورىقى ئۆزىمىزنىڭ ۋىجدانى بولىدىغان بىر يەردە ئەسلى بىز. بۇ يەردە بىز خەتەر ئىچىدە، ئىنتايىن ۋەھشىيانە بىر خەتەر ئىچىدە بىز. يەنى بۇ يەنە مۇستەقىللىق مەسىلىسىگە قايتىمىز بۇنىڭدىن. بۇ قانداق يانىدۇ؟ بۇنى ئويلاپ باقتىڭلارمۇ؟ قايسى ئۇسۇلدا يانىدۇ بۇ كەينىگە؟ بۇ قىرغىنچىلىقنىڭ چاقى چۈگىلەپ بىر يەرگە كەتتى. ئويلاڭلار. لاگېرغا مىليونلارچە ئادەملەر سولاندى، شۇنداقمۇ؟ خوتۇن-قىزلىرىمىزغا باسقۇنچىلىق قىلدى. قاراڭ، نومۇس ئىچىدە دەيمەن بۇ گەپ، نومۇس يەنى. نومۇس ئىچىدە دەيدىغان گەپ بۇ. بالىلىرىمىزنى خىتايلاشتۇرۇۋاتىدۇ ۋە ۋاتماقتا. نۇرغۇن ئادەملەر ئۆلدى. قانچىلىك ئادەم ئۆلدى بىلمەيمىز. پەكى، ئۇنداق بولسا بۇ توختالدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە بۇ توختالدى دېگەن گەپ، بۇ نېمە دېگەن گەپ؟ بۇنى قانداق توختايدۇ خىتايلار؟ يەنى بۇ مەجبۇرىي بىر شەكىلدە توختايدۇ. قېرىنداشلار، بۇنىڭ توختىلىشى بىلەن بىزنىڭ مۇستەقىللىقىمىز بىر-بىرىگە زىچ مۇناسىۋەتلىك ئىككى نەرسە. بۇ توختاپ، خىتايلار ياخشىلىنىپ، قايتىدىن چاقى كەينىگە چۈگىلەپ، خاپا بولماڭلار ئۇيغۇرلار، ۋاي، بىز سىلەرگە قىرغىنچىلىق قىلىپ ساپتۇق دېمەيدۇ، بۇ خىتاي كومپارتىيەسى دېمەيدۇ بۇنى. بۇ باشقا ھاكىمىيەت ئالماشقان تەقدىردىمۇ بۇ ئۇنداق بولۇنمايدۇ، چۈنكى بۇ ئىشنىڭ بەدىلى ئېغىر توختايدۇ ئۇلارغا. نەدە باركەن دۇنيانىڭ قەيىرىدە بىر مىللەتكە قىرغىنچىلىق قىلىۋېتىپ، ھاي، خاپا بولماڭلار دەپ بېشىنى سىلاپ قويۇش تۈگەيدىغان ئىش نەدە باركەن دۇنيانىڭ قەيىرىدە بار ئۇ ئىش؟ يەھۇدىيلارنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن گېرمان قوماندانلارنىڭ كەينىگە قانداق چۈشكىنىنى بىر ئىزدىنىپ بېقىڭلار. كامبودژادىن، دۇنيانىڭ نەلىرىدىن، نەلىرىدىن تۇتۇپ ئەكېلىپ ئۆلتۈرۈۋەتتى يەھۇدىيلار گېرمان قوماندانلارنى. گېرمانىيەنىڭ قوماندانلىرىنى. ئەمدى بۇ يەردە ئىككىنچى بىر مەسىلىگە كېلىمىز. بىزنىڭ مۇستەقىل بولالايدىغانلىقىمىزغا ئىشىنىدىغان بىر دۆلەت بار. ھەممىنىڭ ئالدىدا كىم ئۇ؟ بۇ خىتايلار. چاقچاق قىلىپ دېمەيۋاتىمەن قېرىنداشلار بۇنى. يەنى ھاياجان بولۇپ ياكى ھاياجانلىنىپ تۇرۇپ دەۋاتقان گېپىم ئەمەس. مەن بۇ يەردە بۇ ۋىدېئولارنى تارتىشىمدىكى مەقسەت ھاياجان قېتىش ئەمەس ئىشنىڭ ئىچىگە. ھېچبىر شەكىلدە ھاياجان قېتىش ئەمەس. ۋىجدانىي مەجبۇرىيىتىمىز بار، بۇ تامام. بۇنىڭدا مەسىلە يوق. ئەمما بۇنىڭغا ھاياجان قېتىپ، بۇ ھاياجانىمىزنى بۇ يەردە دوغا سېلىش مەسىلىسى يوق بۇ يەردە. ھاياجان قېتىشنىڭ ھېچقانداق رولىنىڭ يوقلۇقىنى، بۇ شوئارلارنىڭ، قۇرۇق گەپلەرنىڭ ھېچنېمىگە ئەسقاتمايدىغانلىقىنى بۇنى بىلىمىز. ئەمما بۇنىڭ ئالدىدا بىر كۈچلۈك بىر ئىدېئولوگىيەلىك تەييارلىق، بۇ قۇرۇق گەپ ئەمەس بۇ. بۇ ھازىرلىق، بۇ كۈچلۈك بىر ئىرادە ۋە روھ، بۇ قۇرۇق گەپ بولمايدۇ. ئەمما بۇنى داۋاملىق مۇشۇنىلا سۆزلەش، خىتايلارنى كۈندە تۈكۈرۈپ تىللاش، بۇ بىر ئىشقا يارايدىغان نەرسە ئەمەس يەنى. بۇنى سىستېمىلاشتۇرۇش كېرەك. بۇنى بىر تەشكىلىي كۈچكە ئايلاندۇرۇش كېرەك بۇنى. يەنى ئېنىق ۋە توغرا بىر شەكىلدە ئوتتۇرىغا چىقىش كېرەك بۇ يەردە. بۇ نەرسە ئېنىق ۋە توغرا بىر شەكىلدە ئوتتۇرىغا چىقىشى ۋە بۇنىڭدىن يالتايماي مېڭىش كېرەك. خىتايلار قانداق ئىشىنىدۇ ئەمدى بۇنىڭغا؟ قاراڭلار قېرىنداشلار. خىتايلار بىزنىڭ مۇستەقىل بولىدىغىنىمىزغا قانداق ئىشىنىدۇ؟ مۇنداق ئىشىنىدۇ خىتايلار. خىتايلار سىلەر ۋە بىز بۇ مەسىلىگە قارىغانغا ئوخشاش قارىمايدۇ مەسىلىگە. بىزدىكى ئەڭ چوڭ يېتەرسىزلىكنىڭ بىرسى نېمە دېگەندە، مەسىلىگە ھەددىدىن زىيادە ھاياجان، ھېسسىيات قېتىپ بۇ ئىشنىڭ ئىچىگە، ئۈمىد، ئارزۇ، ھەسرەت، پىغان، نۇرغۇنلىغان شەخسىي خاراكتېرلەر ئارىلىشىپ بۇ ئىشنى قالايمىقان قىلىۋېتىدىغان بىر نەرسە مەۋجۇت بىزدە. خىتايلارنى تىللىغانغا ياكى خىتايلارنى كەمسىتكەنگە ۋە ياكى خىتايلارنى دۇنيانىڭ ئەڭ رەزىل بىر مىللىتى دەپ، پەسكەش مىللىتى دەپ، بۇنى پەس كۆرگەنگە بۇ ئىش ھەل بولمايدۇ. چۈنكى قورالنىڭ ئۇچىدىكى ئوق، ئۇ پەسكەشكە ياكى ئىمانغا ۋە ياكى باشقا بىر نەرسىگە قارىتا توختاپ قالمايدۇ ئۇ نەرسە. ئاللاھنىڭ قانۇنىيىتى شۇ ئوقنىڭ تەپكۈچىنى باسقان ۋاقىتتا ئوق ئېتىلىپ چىقىدىغانغا، شۇ شەكىلدە پارتلايدىغانغا ئوقنىڭ، فىشەكنىڭ، شۇ شەكىلدە قانۇنىيەت يەنى. خىتايلار بىزنىڭ تارىخىمىزنى ياخشى بىلىدۇ بۇ مەسىلىدە. بىزنىڭ زېمىننىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تارىختىن بۇيان قانداق بىر روھ ئىچىدە، قانداق بىر روھىي ھالەتتە ياشىغانلىقىنى خىتايلار پسىخولوگىيەلىك جەھەتتىن، روھىي ھالەت جەھەتتىن، سوتسىيولوگىيە نۇقتىسىدىن، تارىخ نۇقتىسىدىن، ئەسكىرىي نۇقتىدىن، ھەممە نۇقتىدىن بەك ياخشى بىلىدۇ. ۋە بىزنىڭ ئەڭ چوڭ يېتەرسىزلىك نۇقتىمىز بۇ يەردىكى خىتايلارنىڭ قارشىسىدا بۇ مىللەتنىڭ بۇ مۇستەقىللىق روھىنىڭ توغرا بىر شەكىلدە تەشكىلاتلىنالمىغانلىق مەسىلىسى بار بۇ يەردە. تەشكىلاتلىنىپ، چوڭ بىر تەشكىلىي كۈچ سۈپىتىدە خىتاينىڭ قارشىسىغا چىقالمىغان مەسىلىمىز بار. پارچە-پارچە چىققانلىقىمىز ۋە ياكى تارىختىكى بەزى مۇھىم شەخسلەرنىڭ شەخسىي خاراكتېرىنىڭ بۇ ئىشتىكى سىياسىي ئىرادىنىڭ ئۈستىگە چىقىپ كېتىش مەسىلىسى بار. بۇنىڭ ئايرىم-ئايرىم توختىلىپ ئولتۇرۇشنىڭ ھازىر ھاجىتى يوق. چۈنكى بۇ يەردە تېخىمۇ ئۇزىراپ كېتىدۇ مەسىلە. شۇڭا بۇ يەردىكى چوڭ يېتەرسىزلىك بىزنىڭكى روھىمىزنىڭكى يېتەرسىز بولۇشى، خىتاي مىللىتىگە قارشى ياكى خىتاي دۆلىتىگە قارشى مۇستەقىللىق ئىرادىمىزنىڭ، مىللىتىمىزنىڭ ئەبگا بولۇشى ياكى يېتەرسىز بولۇشى ئەمەس. مىللىتىمىز تارىختىن بۇيان، يەنى 1759دىن بۇيان مىليونلىغان ئىنسان بۇ يولدا ئۆزىنى قۇربان قىلدى، شېھىت بولدى، يەنى بۇ يولدا. بۇ مىللىتىمىزنىڭ بۇ قۇربانلىقلىرى دۇنيادا خېلى، خېلى، خېلى كۆپ مىللەتلەرنىڭ قۇربانلىقىدىن ئېغىر قۇربانلىقلار. يەنى بۇنى كەمسىتىدىغان بىر قۇربانلىق ئەمەس. بۇ ئىنتايىن زور قۇربانلىق. ئەمما ۋە لاكىن بۇ قۇربانلىقلار تەشكىلىي بىر كۈچ بىلەن بولمىغانلىقى ئۈچۈن، بۇ بىر تەشكىلىي كۈچ شەكلىدە ئۆرگۈتلىنەلمىگەنلىكى ئۈچۈن، يەنى تەشكىلاتلىنالمىغانلىقى ئۈچۈن، بۇنىڭ نەتىجىسىنى ۋە مېۋىسىنى ئەۋلادلارغا قالدۇرۇپ قويالمىدى ئەجدادلىرىمىز. شۇڭا مۇستەقىل بولالىشىمىز ئۈچۈن، يەنى بولالامدۇق دېگەنگە مەن ئەلۋەتتە بولالايمىز دەپ جاۋاب بېرىمەن. مەن بىر تارىخچى، مەن بۇنىڭغا بولالايمىز دەپ جاۋاب بېرىمەن. مەن ئىشەنچىم كامىل، بۇنىڭدا مەسىلە يوق. كى شەرتلىرىنى ئادا قىلساق، شەرتلىرىنى ئادا قىلالمىساق، مەيلى تاشقى كۈچ، تاشقى سەۋەب ھەر قانچە بەك ياخشى بولۇپ كەتسىمۇ بىزگە كېلىدىغان، بىز ئۆزىمىزنىڭ ئىچىدىكى شەرت ۋە شارائىتلىرىنى بۇنىڭغا ھازىر قىلالمىساق، ئۇ ۋاقىتتا يەنە شۇ ئىش يېرىم يولدا قالىدۇ. بۇنىڭدا مۇستەقىل بولۇشىمىز ئۈچۈن ئالدى بىلەن كۈچلۈك بىر ئىرادە توغرا بىر شەكىلدە تەشكىللىنىشى كېرەك.